هڪڙو ڏينهن اڳ ۾ اسان کي ڌمڪي ڏنو هونئن به ڌمڪي اسان کي ڏين پيا اچن پيا ته توهان جي اسان ڀيڻ کي مارينداسين توهان ٻنهين کي پوء مون کي جهلي بيٺا ڌڪ پيا هڻن پوء وري ان کان پوء وري منهنجي ڀيڻ کي مارين پنج ڄڻا آيا پنج ڄڻا منهنجي ڀيڻ کي ماري آ مون کي جهلي بيٺا مان روئان پئي مون کي ڌڪ پيا هنيا اٿن مون کي ڌمڪي ڏنن سامهون منهنجي ماري آ سامهون مارين مون کي جهلي بيٺا هيا. فيروز وساڻ، فيروز ميراڻي ۽ سهيل ميراڻي ۽ وجاهد ميراڻي اهو مڙس آ منهنجي ڀيڻ جو گلجان نالو اٿس. ڇا سبب آ ڇو ماريو اٿس توهان؟ اهو بيگناهه بي ڏوهي ماريو اٿن بيگناهه ظلم ويچاريء سان ڪيو اٿن. توهان جي به شادي اتي ئي ٿيل آهي؟ ها اسان به پاڻ ۾ ڀيڻيون ڏيراڻيون ٻيون ڪائي خبر ناهي بيگناهه ماريو اٿنس موالي هيو موالي هيو ڪمائيندو نه هيو توهان جي ڀيڻ کي اولاد ماري آهي مان؟ ها ٽي ٻار اٿس هڪ پٽ هي ٻه هڪڙي ننڍڙي ڌيء اوڏي اٿس اسان جي شادي کي 12 سال ٿيا آهن اسان جو اهو ئي آهي ته اسان جي ٻڌو انصاف ڪيو جيڪا قاتل آهن اهي اسان کي ٻڌو.